اکين ڪھڙي پوک آ پوکي، مالڪ تن کي ڏيندو آ. ادا ان ۽ ڪوت سان تن جون گجون، ان ۽ ڪوت سان تن جون گجون، ان ۽ گوشت سان تن جون گجون، پرور پاڻ ڀريندو آ. هٿ کڻي چئو نه سبحان الله. پکين ڪهڙي پوک آ پوکي، پکين ڪهڙي پوک آ پوکي، مولا تن کي ڏيندو آ. ان ۽ ڪوت سان تن جون گجون، پرور پاڻ ڀريندو آ. پکين کي ٻيو فڪر ناهي، مولا جو زبان تي ذڪر آهي، ذڪر آهي، ذڪر آهي. نه چئي سبحان الله. سبحان الله. ادا پکين کي ٻيو فڪر ناهي، مولا جو زبان تي ذڪر آهي، ذڪر آهي، ذڪر آهي. پاڻيء اندر جيتن کي به، پاڻيء اندر جيتن کي به پرور پاڻ پاليندو آ. ان ۽ گوشت سان تن جو گجون، پرور پاڻ ڀريندو آ. ويهن وڻ تي آکيرا ٺاهي، پکين کي ڪو گهر به ناهي، پکين کي ڪو گهر به ناهي. مينهن هجي يا سردي گرمي، مينهن هجي يا سردي گرمي، مالڪ پاڻ ڍڪيندو آ. ان ۽ ڪوت سان تن جو گجون، پرور پاڻ ڀريندو آ. پکين ڪهڙي پوکي، ڪيڏو يقين آ پکين جو الله جي ذات تي. توهان اسان جو به اهڙو يقين هجي نه ته کٽي وڃو. ها جيڪڏهن اها الله ۾ اميد پڪي هجي ته رب ڏيندو. ان روزي جو ذمو کنيو آ ته گهڻو ڪجهه ملي پوندو. سبحان الله. اهو يقين پختو ٿي پوي. ها پکين کي به يقين هي آهي، مولا کان سوا ٻيو وارث ناهي، وارث ناهي. بک ۽ اڃ جو پکين کي ڪو جانب لوڏو نه ايندو آ. ان ۽ ڪوت سان تن جو گجون، پرور پاڻ ڀريندو آ. قائل قدوس پيو باريء کان ڏر، جيڪو آهي هر جا حاضر. ذڪر ڪري چئو الله، زور سان چئو الله. قائل قدوس پيو باريء کان ڏر، جيڪو آهي هر جا حاضر، جيڪو آهي هر جا حاضر. ذڪر انهيء جو، فڪر انهيء جو، ذڪر انهيء جو، فڪر انهيء جو، بس ٻانهي کي رکيندو آ. ميڙ ڏيئي محبوب محمد پرور کي پرچائي. ادا سبحان الله. فقير رب ريجهائڻ سولو آ، رب ريجهائڻ سولو آ، رب ريجهائڻ سولو، پر پاند ڳچيء ۾ پائي. ادا ميڙ ڏيئي محبوب محمد پرور. سبحان الله. ميڙ ڏيئي محبوب محمد پرور کي پرچائي.